اس کھادا نہیں، دوسرا لایا نہیں کھادا، جدو تیسرا لوڑ لگی تے مندر دے موئے تو گزر ہو گیا خواجہ غریب نواز کا۔ رکھ دیتی شرط ساڈے سامنے، وہ سکت بالکل کھوا سکتی ہیں۔ بابا جی شرط ہے ہوئی، ڈیٹ ہے ہوئی، شرط ہے ہوئی، یہ ساڈے سامنے دیو نا بھگوان نے کھوا، اور سکت نو اپنی سردار منا گئی، جی نہ کھوا سکی بھگوان کے قدم چ رکھ کے تینوں قتل کر دیا۔ شرط ہے ہوئی، ڈیٹ ہے ہوئی، 40,000 ہندو ناگ انہوں نے سردار بی بی نو ہار شنگار کرا کے نوے کپڑے پوا کے ہاتھ تھال پکڑا کے بچ لڈو پا کے بی بی نے اٹھایا پہلا لڈو، اس لایا بھگوان نے انہوں نے اس کھادا نہیں، دوسرا لایا نہیں کھادا، متھے تے تریڑیاں چھڑ گئیاں، پسینے چھڑ پئے، دلے خیال آیا میں تے بولے سی جھوٹ، میں تے مارے سی کوڑ، میں تے کھوایا نہیں۔ بھگوان دے قدم وچ رکھ کے کرن لگے نے قتل، بی بی دے دلے خیال آیا کدی او بابا نہیں آ سکدا، بیٹھے ہو یا تر گئے ہو، نہ سکدا اتوں آ گیا خواجہ غریب نواز، پوچھ دے کی پتہ لے ہو، انہاں کھے نے رکھی سی شرط، شرط گئی حق، وعدے دے مطابق کرن لگیاں قتل، فرمایا قتل نہ کرو، جی جی یہ بھاویں ہندو دی تھی، بھگوان لڈو کھا گیا، یہ جی کھا گیا جی تھی سبحان اللہ کی رات پہنچا دو، ہزار ہندو آپ کے قدموں میں، حضور تا دین کہڑا ہے، تھوڑا مذہب کہڑا ہے، کس عقیدے کا تھوڑا تعلق ہے، تسی سارے بھگوان لڈو کھوا بیٹھے ہو، کس دین کا تھوڑا تعلق ہے، خواجہ صاحب کا جواب سنو، من میں آئے تو ہاتھ اٹھانا، میں تو مجبور نہیں کرتا، فرماندے میرے کو میرا دین پوچھ دیو، میرا دین ہے شاہ است حسین، تو مانگ لے دعا رب جانے تے حسین جانے رب جانے۔ Yeah.